کہ اس ویلے جیہڑے اساں موجود ہاں، او ساولا پیراں انٹری پوائنٹ پر موجود ہاں۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہے ہوسن پہاڑ، اس تو بعد تساں چیک کرو تاں مکان وغیرہ وی نظر آئی رہے ہوسن ساولا پیراں نے۔ اگر آخاں ویو پوائنٹ ساولا پیراں تاں اے غلط نہ ہوسی۔ اے تساں کی نظر آئی رہی ہوسی جی بہت ہی پرانی اور تاریخی مسجد۔ اے تکو جی پرانا کھوہ، تعمیر ہویا جی 1973، جس تعمیر کیتا انہاں نا ناں اے راجہ امام علی خان۔ اے بالکل ہی ساولا پیراں نی روڈ پر موجود ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں تحصیل ڈڈیال بہت ہی خوبصورت علاقہ ہے ساولا پیراں۔ ساولا پیراں جیہڑا علاقہ اچھنا ہے، او کٹھار نے یونین کونسل اندر اچھنا ہے۔ تے باقی اس ویلے جیہڑے اساں موجود ہاں، او ساولا پیراں انٹری پوائنٹ پر موجود ہاں۔ بیک سائیڈ تساں تکو ہے، تساں نظر آئی رہی ہوسی اک بن، اور اس بن وچ تساں اکثر تکیاں ہوسن منجھاں نہانیاں۔ اج اساں تکی رہے اتھا نہانیاں پئیاں بطخاں، تے اے وی اک پرانی یاد ہے۔ تے اتھا اچھی تے پرانیاں یاداں تازہ ہوئی گیاں، جس طرح بطخاں بنیاں جانیاں ہوئیاں سن، تے نہانیاں ہونیاں سن۔ ادھر تساں ادھر پھرو تے تساں کی نظر اچھنا ہوسی ہے گورنمنٹ گرلز مڈل سکول ٹھارہ اور کالج تساں کی نظر اچھنا ہوسی۔ ساولا پیراں نے انٹری پوائنٹ پر موجود ہے۔ تے باقی اتھی تساں نال ساڑے پھرو تے اے ساڑی روڈ ہے جس پر اج اساں کرنا ہے سفر۔ تے ساڑے نال جڑے رہے تے اج نی ویڈیو تساں کی لگسی ہے بڑی سوہنی۔ تے میں نا اتھے ہی ٹکیا رہاں، تے پرانیاں یاداں تازہ کراں، ساولا پیراں میں جانے دا دل نہیں کرنا پیا، پتہ نہیں کیاں۔ چلو، اللہ خیر کرے۔ تے جلو ساڑے نال آئی جاؤ جی، اج تساں کی پرانیاں یاداں تازہ کرانے جی ساولا پیراں نی۔ ساڑا سفر ہوئی گیا شروع، تے راستے جیہڑے ویو آئے تساں چیک کرائے، تے اک اساں راستے بہت ہی خوبصورت جگہ نظر آئی سی ہے۔ اتھا اگر تساں کھلو نا، تے تساں کی پچھلے سارا علاقہ نظر آسی ہے۔ اے ہن ساولا پیراں آ یا ہور کوئی علاقہ ہے، تے تساں کی اتھوں ساری جگہ نا جیہڑا وزٹ تساں چیک کری سکنے۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہے ہوسن پہاڑ، اس تو بعد تساں چیک کرو تے مکان وغیرہ وی نظر آئی رہے ہوسن ساولا پیراں نے۔ تے اے اساں اسی اگر آخاں ویو پوائنٹ ساولا پیراں تے اے غلط نہ ہوسی۔ تے ماشاءاللہ اتھا اگر تساں تکو نا، تے اگر موسم صاف ہونا سی، میں اساں اتھوں جانے نا دل نہیں سی اج کرنا۔ ہر چیز تساں کی صاف صاف نظر اچھے۔ تساں کی اور دوسری جیہڑی آ دوربین لانے نی ضرورت نہیں سی، ہر چیز بالکل صاف شفاف چاہیے۔ باقی ہن اساں کی جلنے آں کول تے اس جگہ نا وزٹ چیک کرانے، جتنی خوبصورت جگہ اتھوں اپروں دسنی ہے، ہاں، بالکل۔ تے کول جلساں تے اس تو میں ہور زیادہ خوبصورت ہوسی ہے۔ تے ساڑے نال آئی جاؤ تے سفر اپنا دوبارہ شروع کرنے آں۔ اے تساں کی نظر آئی رہی ہوسی ہے جی بہت ہی پرانی اور تاریخی مسجد ساولا پیراں نے مقام پر۔ تساں تکو اے چھوٹی سی مسجد ہے، اس ویلے اسی تعمیر کیتا گیا سی ہے۔ ظاہر اس ویلے جیہڑے لوک ہونے سن نا، انہاں نی تعداد گھٹ ہونی سی۔ اس دور نی ظاہر ہے بڑی مسجد ہوئی ہوسی، اس نے اگے برانڈا وی پیا ہوا ہے، مسجد وی ہے۔ تے اس ویلے اے شہید ہوئی چکی ہے۔ تے اے اس نا دروازہ ہے، اتھوں بندہ اندر جائی سکنا ہے، دروازہ کھولیا جائے تے اسی جالی شالی لگی ہوئی ہے۔ تے اتھوں ہے تساں اندر جاؤ، اے دروازہ ہے اس نا مین۔ باقی ہے مسجد ہے جی۔ اتھا اساں لانے اپنیاں جتیاں تے تساں ویو چیک کرو جی، بالکل ہی ویران مسجد ہے اس ویلے۔ او ہے تکو جی اندرا ماحول اس طرح، بالکل نہیرا ہے اندر، اور شہید ہوئی چکی ہے مسجد، اس نی کوئی دیکھ بھال نہیں، کوئی کچھ وی نہیں۔ تساں اگر چیک کرو، اس ویلے اس نی بنائی گئی سی وضو واسطے جگہ، ترے بندے اتھا وضو کری سکنے سن۔ باقی ہے اندر سوراخاں نے پیر رکھو تے اتھا لوٹا شوٹا رکھی کنو اپر تے وضو کری کنو۔ تے باقی اے ہی نال غسل خانہ یا اتھا کوئی استنجا کرنے واسطے جگہ بنائی گئی سی۔ باقی اے نال ہی ٹینکی ہے چھوٹی سی، غریباں نی ٹینکی۔ اتھا کوئی محلے دو گھڑے پینے۔ ادھر نال ہی ٹوٹی واسطے سسٹم وی رکھیا گیا۔ اتھا بندہ ٹوٹی لائی تے پانی کڈی کنا، لوٹیاں شوٹیاں بانا ہویا، جس چیزا چ بانا ہویا، او بائی کنا تے۔ اے تکو جی پرانا کھوہ تعمیر ہویا جی 1973، جس تعمیر کیتا انہاں نا ناں اے راجہ امام علی خان۔ اے بالکل ہی ساولا پیراں نی روڈ پر موجود ہے۔ اس نال تساں تکو جی پرانیاں یاداں تے چرخی وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے، بوکا سٹنے واسطے اس نے جا نال او پلیٹنی جا چیز ہونی ہے، او وی موجود ہے۔ باقی اس نے اپر پیا ہوا ہے جی چھانا شانا وی کہ کوئی چیز اس نے اندر نہ جائے، کیونکہ کنواں ہن ہوئی گیا بند، ویران ہوئی چکیا ہے۔ تے باقی تساں کی نظر اچھنیاں ہوسن کھرلیاں وی بنتیاں ہوئیاں، او وی کیا چیز بنتی ہے کہ او اس ویلے بنائیاں گیاں سن پرانے دور وچ، 1973 وچ، کہ کتھوں کوئی جانور لنگھے یا جسی کوئی جانورے کی پیاس لگے تو اتھا اپنا منہ دے نا تے پانی پی گیا۔ تے باقی اگے اس نے تساں تکو نال دا اپنے اس نے بنایا گیا چھت شت وی کہ کیا اپروں کوئی اس نے پتھر شتر یا ہور کوئی چیز اس نے اندر نہ ٹہے۔ باقی اساں اپنا سفر دوبارہ شروع کرنا ہے تے ساولا پیراں نا وزٹ چیک کری رہے سو، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ تے باقی اساں کی اتھا ایک بوٹا نظر آیا بوڑی نا، تے اے بوڑ نا بوٹا تقریباً 100 سال سوں اپر ہے اس نی عمر۔ تے باقی تساں اے بوٹا چیک کرو، پتہ لگنا ہوسی ہے کافی اتھا بوڑ ہے ایک جا، پر اے ایک بوڑ ہے، اس نے تندلے نیچے انہاں دبائے، اسی دبیا نے، تے اساں پتہ ہی ہے اس نے جیہڑے تندلے ہونے نا، او وی جڑاں ہونیاں، او وی اگے بوٹے بڑی گئے۔ اس بوڑی نے بندہ شامی نیچے آیا تے میں آخنا اسی خوف بالکل اتھا لگنا ہوسی، جا ہی کیاں کہ ویرانہ ہے بالکل۔ تے اتھے ہی تساں نال چیک کرو، تساں کی ایک چیز نظر آئی ہوسی، ایک عمارت نظر آئی ہوسی۔ تے اس عمارت نے بارے بانے کہ اتھا ایک مائی سن، اے انہاں نی دربار ہے کہ ہن جسے اساں اپنا دوبارہ سفر شروع کرساں تے باقی جیہڑے ساولا پیراں نے علاقے او تساں کی چیک کرساں تے یقیناً اج تساں فوٹیج انجوائے کرسو تے آئی جاؤ سارے نال۔ جی ماڑے دوستو، تساں ویو چیک کیتا ہے ساولا پیراں، اتھے ہی اساں پاپا ہوری لبھی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ہے۔ کیا ناں ہے تساں؟ ظفر۔ ظفر، تے اس ویلے اساں کہڑی جا موجود ہاں؟ اس ویلے ساولے جی اساں۔ یہ بازار ہے ساولا پیراں؟ یا بریٹی ساولا۔ بریٹی ساولا۔ ساولا پیراں وچ کتنے کُ گھر ہے؟ تقریباً اندازاً ووٹ ہی جیہڑی ہے 650۔ ووٹ ہے 650۔ ہاں۔ تے گھر کتنے؟ 100 گھر اسی ساولے۔ 100، 150 سی۔ 100، 150۔ باقی سارے گھر جیہڑے اتھے رسنے بسنے یا، ہاں، بند ہی ہے؟ نہ، بسنے اتھے۔ بسنے؟ ہاں۔ تے باقی اتھے نے لوکاں روزگار کیا؟ روزگار؟ باہر آنا ہی ہے یا اتھا یہ کوئی؟ باہر آنا ہے، باہر۔ کھیتی باڑی بھی آیا؟ کرنے نے کھیتی باڑی۔ ساولا پیراں نا، ساولا پیراں ناں کس طرح پیا آیا؟ تے جیہڑے پیر گزرے اتھے بڑے سے، اجے بھی تھے آیا۔ جی۔ پیر تھے، پر جیہڑے بڑے پیر گزرے نا، انہاں نی وجہ سے ناں پئی گیا ساولا پیر۔ تے کیا ناں ہے پیراں نا؟ پیر ہن جیہڑے محمود ہے۔ ٹھیک ہے۔ تے جنہاں پیراں نی وجہ سے نا۔ تے کوئی دربار ہے انہاں نے اتھے؟ جی، دربار۔ عرس بھی ہونا انہاں؟ جی۔ کہڑے مہینے چ ہونا ہونا؟ انہاں دے چھیویں وچ۔ چھیویں۔ کافی بڑا عرس ہونا ہے۔ اچھا۔ میلہ بھی لانا یا ویسے؟ میلہ کون اتنا خاص ہے۔ کئی برادری زیادہ اتھے لوک رہی رہے؟ اتھے چودھری بھی ہے، راجے، ٹھیک ہے۔ شیخ برادری ہے۔ ٹھیک۔ تے اتھے ساولا پیرا چ کتنیاں کُ ڈھوکاں ہوسن؟ گرائیں نے کوئی ناں جی ڈھوکاں، چھوٹے چھوٹے گاؤں گاؤں نے۔ کوئی کوئی نہیں، ساولا پیرا۔ مین ساولا پیرا چلی رہیا۔ صحیح، تے باقی سکول کہڑے اتھے؟ مڈل ہے۔ تے باقی کہڑا ہائی سکول اگر کوئی جانا چاہے تے پھر کہڑا نیڑے لگنا؟ 18 ہے یار۔ 18؟ ہاں۔ او تے کالج نہیں ہے؟ اگے رٹا ہے۔ رٹا ہے۔ جی۔ تے باقی اتھے سفر زیادہ کس پر ہونا ہے؟ موٹر سائیکل پر ہی ہے۔ موٹر سائیکل پر ہی؟ ہاں۔ آسانی نال بندہ اتھے لگا جانا ہے۔ جی۔ روڈ کیسی ہے اتھے دی؟ روڈ اولی جیہڑی دو روڈاں جانیاں، ایہہ جیہڑی ہے خراب ہی زیادہ ہے، دوئی پاری تھوڑی ٹھیک ہے۔ جیہڑا ساولا پیراں نا علاقہ ہے، ایہہ میدانی علاقہ ہے، پہاڑی علاقہ ہے؟ کچھ میدانی ہے، کچھ پہاڑی ہے۔ کچھ میدانی ہے تے کوئی پہاڑی ہے۔ تے اتھوں اساں تکیا کوئی نالوں کوئی کس لنگھی رہیا، کوئی کیا لنگھی رہیا او؟ ہاں، کس ہے۔ کس ہے او؟ جی۔ تے کیہڑا کس ہے؟ کس ہے؟ ساولے آلا کس۔ ساولے آلا کس۔ ساولے آلا۔ پپلی کنیرا والا کس تے نہیں ہے؟ او کھڈ نیچے ہے۔ ٹھیک۔ جے بارشاں ہونیاں ہی اتھے، تے کیا صورت حال ہونی ہے اتھے نی؟ اچھا، ٹھیک ہے، ہن جیہڑے راہ رچھنا سی، پولی بنی گئی ہے، ہن پہلے اس طرح وچ راہ ہونا سی۔ اساں اتھے اگے گئے آں، پر اتھے تے کوئی نظر کوئی نہیں اچھنی پئی، پولی شولی بنتی۔ نہ، نہ، ادھر تھئی نا، جیہڑی ادھر جاؤ نا، کنیر پپلی وچ جیہڑی او کھڈ اچ نی، ٹھیک ہے۔ اس نی کوئی نہیں پولی دا۔ تو مین گنر جیہڑے پچھے آئے سن، او کئی پولی نال سدھا کرنا۔ یہ پپلی ہے۔ پپلی ہے۔ تو بنتی ہے، کون بنتی؟ کوئی نہیں۔ کون بنتی؟ جیہڑی ادھر ڈگارہ والی سائیڈ اتنی روڈ، اس نی آنے کوئی بنی رہی ہے، تے ادھر والی جا کون۔ کوئی امید ہے اس نی بنسی؟ صحیح ہے جی، سپورٹ بھی اساں کیتے بھی آئی۔ ہاں، ٹھیک ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے ماڑے پاپیو؟ کیا حال ہے، ٹھیک ہو؟ کیا ناں ہے سوہنا؟ محمد شعبان۔ کدھر آئے سو؟ ڈاکٹروں کول آئے۔ ڈاکٹر کول آئے سو؟ صحت خراب سی؟ کیا کوئی نزلہ ہویا، بخار ہویا، کیا ہویا؟ زکام شکام سی۔ دوائی لبھی کونی؟ ڈاکٹروں نا کیا ناں ہے جنہاں کول آئے ہو؟ ڈاکٹر حنیف۔ حنیف۔ انہاں نے ہر بیماری نا علاج ہے؟ تقریباً۔ تقریباً۔ جیہڑا اچھنا صحیح ہوئی جانا؟ یا جے چیک کرسو انہاں کی؟ چیک کیاں نہ کرساں؟ تے باقی کتھا رہنے ہو سو؟ کیہڑا محلے؟ بریٹی وچ۔ تے بریٹی وچ کتنے گھر ہے؟ 100 نے قریب ہوسی۔ 100 نے قریب گھر ہوسی۔ تے تساں کیہڑے محلے رہنے ہو؟ ڈھوکا نا ناں؟ مسجد۔ مسجد نی ڈھوک۔ تے کتنیاں ڈھوکاں ہیاں اتھے؟ چھوٹے چھوٹے ناں، چار پنج ہے۔ اتھے زیادہ کیہڑی قوم نے لوک رہی رہے؟ تقریباً جٹ برادری۔ تقریباً۔ باقی ہور برادری تساں کونی اتھے دیکھی ہے؟ آنے ادھر نہیں رہتے ہیں۔ باقی کیا اج ماڑے پاپے دی اج کوئی صحت ٹھیک نہیں لگنی پئی۔ تے میں آخنا پاپے ہوراں زیادہ تنگ نہ کرنا، اجازت ہی دینا، ایہہ گل ہے۔ اساں وی جلو گھر آرام کرو، تے اساں وی جلو۔ ٹھیک۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو چیک کیتی ہے ساولا پیراں، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ تے اتھا جے اساں جیہڑے موجود ہاں، اتھا ساولا پیراں نی آخری حد۔ تے اتھوں تساں پار علاقہ نظر جیہڑا اچھنا ہوسی ہے، اے ہے پپلی گنیر۔ تے اے روڈ جانی ہے جی پپلی گنیر۔ تے تساں اتھی اے پھرو، مڑی واپس اچھو تے تساں کی روڈ نظر اچھنی ہوسی ہے۔ او بل کھاتی، او اوپر جانی ہے پپلی گنیر۔ سپاں بل کھانی۔ وچ نظر اچھنا ہوسی ہے ایک نالا وی، پانی جتھا تساں نظر آئی رہیا، اے نالا ہے، کس بنا۔ تے جسا بارشاں ہوئی جانیاں نا، تے پپلی گنیر والے کی بڑا انتظار کرنا پینا ہے، نالا لہے، تے اساں پھر جیہڑا رار پار ہونا۔ اگر موقع ملیا تے اساں نیکسٹ ویڈیو پپلی گنیر وی بناساں۔ اس کسے وچ بہنا تے پار جاساں، موٹر سائیکل دھوساں اس کسے وچ تے پھر پار جاساں، اس نے ٹائر شائر جیہڑا ٹھڈے کرساں۔ تے تساں اس نی فوٹیج چیک کراساں۔ باقی تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔